السلام علیکم، میں ہاں تہاݙی فوزیہ خان، اور اللہ تعالیٰ دے کرم نوازی سے اللہ سئیں میکوں اے باغ ݙتے، اور ایݙا سوہݨا باغ ہے، میں تہاکوں باغ ݙکھینی ہاں۔ میرے باغ کوں ݙیکھو، اور اے امب ہے انور لٹور، اوندے بعد او امب کھڑے تھیا، اے امب ہے انور لٹور۔ آؤ میں تہاکوں ٻیا ٻوٹا ݙکھینی ہاں، جیڑھے ٻوٹے کوں آپاں کھانے ہیں تے مزہ آندے۔ دوستو، اے ٻوٹا ہے وے چوسا، اور جیڑھا انسان کھاندے تے مزہ آندے۔ اور اوندے بعد آؤ میں تہاکوں ݙوجھا ٻوٹا ݙکھینی ہاں۔ اوندا ناں کیا آکھاں؟ آہی ٻوٹے تلے آؤ۔ لنگڑا جیڑھا کھاندے وے۔ اے ٻوٹا ہی وے لنگڑا، اور کتنا مزہ آندے، اتنا خوبصورت باغ ہے اور کتنا مزہ آندا پئے۔ کاش دوستو تساں میرے نال ہوندے تو ٻہوں مزہ آندا۔ اور اتنا مزہ آندا پئے، اتنا مزہ آندا پئے نا ٻہوں۔ ٹھنڈی ٹھنڈی ہوا۔ دوستو، اتنی ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی ہے، اتنا مزہ آندا پئے، اتنا مزہ آندا پئے ٻہوں۔ ہݨ جیڑھے ٻوٹے تلے میں آئی کھڑی ہاں، ایں ٻوٹے دا ناں ہے لنگڑا۔ اور ݙیکھو ہݨ میں ایں ٻوٹے دے اتے کیویں چڑھدی ہاں اور امب کیویں توڑینی ہاں۔ آؤ میں تہاکوں ݙکھینی ہاں۔ اتنا مزہ آندا پئے دوستو۔ او کیویں آکھدن ڳن، میں باغاں وچ ڳئی، میں پھڑی ڳئی، میں باغاں وچ ڳئی تے پھڑی ڳئی۔ اڳوں میکوں گانا وی نہیں آندا وے۔ بہاراں آئیاں، رومال رنگیا، او لوکاں دیاں ماڑیاں پاوا ݙے بنگلہ۔ تیرے باغے وے ٹکے نیزے، نہ آپ آیوں نہ خط بھیجیں۔ تیرے باغے۔ اور کیا کراں؟ دوستو، اب دیکھو کیسے چڑھ رہی ہوں میں یہاں پہ اوپر۔ دوستو، میں اتنا وݙا امب ہے، اوندے اتے چڑھ نہیں سڳی۔ جتنا میں چڑھنا ہم، تہاکوں چڑھ تے ݙکھا ݙتے۔ اور اوندے باوجود تساں آؤ میرے کول، تہاکوں اتنا خوبصورت باغ ݙکھاواں۔ اور میکوں تاں مزہ آندا پئے، تہاکوں وی مزہ آسی، آسی نا؟ Welcome.